السلام عليكم ومرحبا بكم من جديد في قناة ناطق لتعليم اللغة التركية. لا تنسى الإعجاب والتعليق والاشتراك ليصلك كل جديد. سنتعلم اليوم فعل الشخير في اللغة التركية، ولكن قبل ذلك دعونا نجيب عن سؤال الفيديو السابق: كيف نقول حدث سوء تفاهم؟ باللغة التركية نقول yanlış anlaşılma oldu. هي yanlış anlaşılma، لكن في لغة الشارع يعني لا يقولون yanlış، يقولون yanlış، وكأننا نضاعف حرف الن. yanlış anlaşılma oldu، yanlış anlaşılma oldu. لنعد إلى الشخير وهو إصدار صوت أثناء النوم. فعل الشخير هو horlamak. horlamak. شخر يشخر يعني أصدر صوتا. لنأخذ جملا توضيحية. شخر شخيرا إلى درجة أني لم أستطع النوم. O kadar çok horladı ki. O kadar çok horladı ki. Gürültüsünden uyuyamadım. Gürültüsünden uyuyamadım. O kadar çok horladı ki gürültüsünden uyuyamadım. أخي يجب أن تذهب إلى الطبيب. هذا واحد يحدث أخاه: أخي يجب أن تذهب إلى الطبيب. آبي. طبعا هذه في اللغة التركية الفصيحة آبي، الأخ الأكبر، لكن في العامية يقولون آبي. آبي. آبي doktora gitmen gerekiyor. Abi doktora gitmen gerekiyor. يسأله لماذا؟ niye؟ يقول له أثناء نومك تشخر كثيرا ولا أستطيع النوم. uyurken أثناء نومك uyurken çok horluyorsun. Çok horluyorsun. Çok horluyorsun. Ben de uyuyamıyorum. Uyuyamıyorum. Uyurken çok horluyorsun. Ben de uyuyamıyorum. الآن لنأخذ هذا الحوار المضحك بين أب وزوجته وابنهما. في الصباح الابن يسأل: أبي هل الثلاجة متعطلة؟ بابا buzdolabı arızalı mı? Yani هل هي متعطلة؟ arızalı. متعطل arızalı mı? هل هي متعطلة؟ الأب: لماذا يا ولدي؟ niye oğlum? niye oğlum? oğlum ابني. niye oğlum? الابن: البارحة ليلا أصدرت صوت ضجة كبير. Çok gürültü. Çok gürültü yaptı dün gece. Çok gürültü yaptı dün gece. الأم: لا يا ولدي الثلاجة ليست متعطلة. Hayır oğlum. La ya ولدي. Hayır oğlum. Buzdolabı arızalı değil. Hayır oğlum. Buzdolabı arızalı değil. ذاك كان صوت شخير أبيك. Baban horlama sesiydi. Baban horlama sesiydi. الأب: ماذا؟ هل قلت شيئا؟ ne? Bir şey mi dedin? ne? Bir şey mi dedin? Yani müstenkir. الزوجة: لا حبيبي لا لا شيء. Hayır canım hayır. Bir şey yok. Hayır canım hayır. Bir şey yok. الولد: أفدي شخير أبي. الآن kurban olmak, kurban olurum. Yani يقولون kurban olurum. Kurban هي الأضحية. وكربان bayramı يعني عيد الأضحية. فالقربان هي الأضحية. فالأتراك يقولون kurban olurum يعني بمعنى أفديك أو أفديه أو كذا. فالولد يقول أفدي شخير أبي. Kurban olurum onun horlamasına. Kurban olurum onun horlamasına. Edamehullahu lana. Başımızdan eksik olmasın. هذا التعبير في التركية başımızdan eksik olmasın. يعني بمعنى أدامه الله لنا، الله يخليه فوق رؤوسنا، بهذا المعنى يعني. أرجو أن تكون الجمل التي قدمناها قد أفادتكم. شاركونا أسئلتكم وآراءكم في التعليقات. وصلنا إلى فقرة كيف أقول. كيف نقول بالتركية هل تتحمل أنت مسؤوليته؟ مثلا أحدهم طلب فعل شيء مخالف مثلا أو فيه مسؤولية، فنقول له هل تتحمل أنت مسؤوليته؟ إذا كنت تعرف اكتب في التعليق، وإن كنت لا تعرف فانتظرنا في الفيديو القادم إن شاء الله، وشكرا لكم.